۽ الله ڏنو پوء هن فقير کي الله ڏنا ته خير ڏي. او هڪ گهر ۾ او هن جوڳي فقير کي خير ڏي. ابا الله جي نالو، الله جي نالي تي هن فقير کي خير ڏي. تون يڪو دروازو ڇو ٿو کڙڪائين؟ ڏي خبر ڇا کپئي؟ ڏيانء ٿي خير کڻي اچان اٽو کڻي اچان؟ او مائي خير ڏي خير. ڏي ته مان اٽو ٿي کڻي اچان. 5-10 رپيا کڻي اچان ٿي ته پوء ڏيانء ٿي. ۽ ڪهڙي مائي آ يڪو در تي بيهي بيهي ته فقير کي خير ڪونه ڏيندي آ. الله جي نالو هن فقير کي ڪو خير هجي. ماريا سر کائي ويو آهان، ڪجهه خيال ته ڪر. ڪو ڀاتي هوندو، ڪو ٻار ٻچو ننڊ پيو هوندو، تون دانهون ۾ دانهن مٿي دانهن مٿي. مائي الله جي نالي تي خير ڏي. ها هي وٺو 50 رپين جو وٺ، 50 رپين جو ڏي هوء. گهٽ ڪر 50 ڏي. 50 نه هجي ته پوء کليو ڪڏهن آڻيان. مان چيان ٿي 50 هجي، وري ٻار ننڍا آهن، انهن کي خرچي ڏيندس. پوء ٻئي چڪر کي خير. پر ٻڌو مائي تون هن گهر ۾ اڪيلي آن؟ ها ڇو ماريا، توکي ڇا چيو آ؟ مان اڪيلي هجان يا مون سان ٻار ٻچا هجن، تنهنجو ڇا؟ اهو ٻڌاء ته تون شادي شده آهين يا اڃا ڪنواري آن؟ ٻارن ٻچن جي ماء آهيان، مون کي مڙس آ، 7-8 ٻچا آهن، ماري ڇا ٿيو اٿئي؟ پوء هن فقير کي ونڊ ملندو؟ اڙي ڏنو ٿو مانء خير، اهو خير اٿئي نه، ونڊ ڪهڙو ملئي؟ حسن جي راڻي، اهو خير نه، مان فقير خير وارو نه آهيان، مان فقير محبت وارو آهيان، محبت کپي. ڪري ڇا ٿو ماريا؟ لتر کائيندي، ڀل کلا کائيندي، ڪندي ڇا؟ ڪهڙي محبت ماريا؟ مان خير ڏنو مان، جان ڇڏ، سر اچي کاڌو اٿئي. اي مائي مون ڦاسي آهين، ڪا ڳالهه اندر جي سمجهه ئي ڪانه ٿي پئي. منهنجو مقصد آ ته خير کپي، وڏو خير. مان سدا وارو فقير آهيان. ابي مزا آئيگا نا ڀڙو. ها فقير اچ هلي آ، خير توکي مان ڏيان ٿي. اچي هلي آ. ٻڌاء ته مان اندر اچان؟ چوان ٿي اچ، انڌو نه ٿيء. قرآن. ڏي فقير. ها؟ تون آيو آهين. تون. فقير صاحب، اڄڪلهه جا فقير وٺڻ الله جي نالي تي خير ٿا اچن، گهر تاڙي وٺائن، نڀاڳ ڪنهن جاء جو. وري ٻيهر اچجانء ته تنهنجون خبرون پونديون. خبر پيئي نه هاڻي؟